لاہور ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ درخواست منظور کتگ ءُ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ گچین کاری کالعدم قرار داتگ۔ آئی ءِ سروزیری ءِ نوٹیفکیشن ہم کالعدم قرار داتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس صداقت علی ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ اے نیام ءَ فیصلہ ئی داتگ کہ یک جج ساجد محمود سیٹھی ءَ اختلاف کتگ، دگہ چار جج ءَ حق ءَ فیصلہ داتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ کراچی ءِ آپ ءِ جیڑہ ءِ سرا دیوان۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ K4 ءُ KWSSIP ءِ درچ ءَ واٹر بورڈ یک جوانیں ادارہ ئے جوڑ کنگی انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ نومبر 2023 ءَ پائپ لائن ءِ سرا کار سرجم بیت ءُ دسمبر ءَ کار سرجم بیت۔ جنوری ءَ 2024 ءَ پروجیکٹ بندات بیت، اے سرجمیں پروجیکٹ 18 ماہ ءِ تہا سرجم کنگ بیت۔ جعفر آباد ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ ہرگاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک پولیس ءِ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ اَنت۔ ویل ڈیرہ اللہ یار ءِ بہرانی ءَ مردے بیران ءُ یک سکے ٹپی بوتگ، پولیس ءِ چوکی ءِ نزیک ءَ پیش اتکگ۔ تیز رؤکیں موٹر سائیکل ءَ ہرگاڑی جتگ، چریشی ءِ سبب ءَ گاڑی ءِ سواریں مردک بیران بوتگ۔ سیون شریف ءِ میتگ ءَ شیر خان سولنگی دانستر کینال ءَ جان شودگ ءِ نیام ءَ یکے کہول ءِ چار چک بکتگ اَنت ءُ بیران بوتگ اَنت۔ چکانی کینال ءَ بکگ ءِ ہال رسگ ءَ پد دمگ ءِ مردم ءَ سر بوتگ ءُ آہاں چک کشتگ ءُ اسپتال ءَ سر کتگ اَنت۔ ڈاکٹر ءَ چکانی بیران بوہگ ءِ تصدیق کتگ۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 390 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ، کساس 2043 مردمانی کرونا وائرس ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ مثبت کیسانی شرح 19.9 درسد ریکارڈ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں کمیونسٹ پارٹی آف چائنا ءِ ڈائریکٹر خارجہ امور ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سی پیک منصوبہانی زوت ءَ سرجم کنگ ءِ واہش پدر کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ چین پاکستان ءِ جوانیں دوستیں ملکے ءُ چین ءَ مدام پاکستان ءِ پلہ مرزی کتگ۔ چین ءِ مردمانی تحفظ دئیگ ءِ اولی ترجیح ایں ءُ کراچی ءِ ارش ءَ ہوار ملزماں سزا دئیگ باں۔ چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں چین ءِ کمیونسٹ پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ باسک پولیٹیکل بیورو ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ دلچسپی امور ءِ گپ ءُ تران بوتگ ءُ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان ءِ دمگ ءِ ایمنی ءِ واستہ وتی میان استمانی پارٹنر ءَ گوں ہمک وڑیں کمک ءَ ساڑی انت۔ بلوچستان ابید ءِ کٹوتی ءَ منظور کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ NFC ایوارڈ ءَ سال ءَ 20 ارب کلدار ءِ تاوان بوگ ءَ انت۔ گوں بنجاہی سرکار ءَ گپ کنیں، باید ایں ہمک 5 سال ءَ پد NFC ءِ بابت ءَ دیوان لوٹائینگ بہ بیت۔ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءَ 40 درسد رسی، اے بجٹ ءَ ہچ ضلع ڈالچار کنگ نہ بوتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ تہا گیشی اتکگ، لین ءِ شارٹ فال 7674 میگا what داں سر بوتگ۔ پاور ڈویژن بنشون ءِ ردا ترندیں گرم ءِ سبب ءَ لین ءِ لوٹ ءِ ریکارڈ ءِ گیشی بوتگ، چریشی ءَ پد شارٹ فال گیش بوتگ۔ ملک ءَ لین ءِ طلب 29900 میگا what ایں ءُ لین ءِ پیداوار 22226 میگا what ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دو نادراہ بیران بوتگ ءُ 641 نوکیں کیس رپورٹ بوتگ۔ کرونا ءِ کیسانی شرح 3.41 درسد ریکارڈ کنگ بوتگ ءُ تیوگیں پاکستان ءَ تنیگت ءَ 30395 کرونا وائرس ءِ نادراہ بیران بوتگ اَنت۔ خاران ءِ دمگ بدو ءَ کروڑ ءَ کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ کتگیں پل کپگ ءِ ترس گیش بوتگ۔ بدو پل ءِ سریں خاران ءَ گوں شہر ءَ ہمگرنچ کنت۔ 20 کروڑ ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں اے پل، بلے مہلوک ءِ گوشگ ایں کہ ناقص مٹیریل کارمرز کنگ ءِ سبب ءَ پل پرشتگ ءُ کجام ہم وہدے ءَ کپت کنت۔ بلوچستان سرکار ءِ وانگ ءُ زانگ ءِ ایمرجنسی دعوی گوات ءِ میار ءَ آں۔ مستونگ ءِ دمگ کلی ریکی ءِ بوائز ءُ گرلز اسکول ہمک وڑیں بنکی آسراتی ءَ زبہر۔ سرکار ءُ محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ اسکولانی بلڈنگ پرشتگ اَنت، دروازگ ءُ دریگ ہم پرشتگ اَنت۔ کلات ءَ تیل ءِ نہادانی گیشی ءَ پد ٹرانسپورٹراں ہم باڑہ گیش کتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک پہ مزنیں شہر ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ ٹرانسپورٹر اور ڈرائیورانی گوشگ انت کہ تیل ءَ ابید گاڑیانی پرزہ پارٹس ءِ نہاد ہم گیش انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ کورونا ءِ جاورانی بابت ءَ دیوان۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کورونا وائرس ءِ رکگ ءِ ہاترا سرجمیں ویکسینیشن، بوسٹر ڈوز، ماسک ءُ سینیٹائزرز کارمرز کنگ بہ باں۔ عید ءِ درگت ءَ دلوتانی منڈی ءَ ہم مہلوک مچی ءُ میڑ مہ کاں۔ صوبائی سرکار ہم ایس او پیز ءِ سرا عمل درآمد کنگ ءِ گامگیج بزوراں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ صوبائی اسمبلی ءِ حلقہ 217 ءَ منی جند ءِ پارٹی ءَ منا پروش داتگ۔ 2018 ءِ گچین کاری ءَ منی ہلاف ءَ منی پارٹی ءَ پندل سازتگ۔ ما اے گپ عمران خان ءَ ہم گوشتگ کہ اگاں منی پروش دئیگ ءَ پارٹی ءِ کردار مہ بوتیں، مروچی جاور اے رنگ نہ اتاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ تاریخ انچو گران بہائی نہ بوتگ کہ انوں گوستگیں 2 ماہ ءَ بوتگ۔ سرکار ءَ پیٹرول، ڈیزل، لین ءُ آرت ءَ ہوار ہمک چیزانی نیاد گران کتگ اَنت۔ دیمتر ءَ گران نیادی گیش بیت۔ مئے سرا I am F ءِ پریشر بوتگ، بلے ما گران نیادی گیش نہ کتگ۔ ما وتی دور ءَ 55 لکھ نوکری داتگ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ریاست پاکستان ءَ رستگیں ٹیکی بہا کنگ ءُ مال جوڑ کنگ بوتگ۔ عمران خان پمشکا مزن وزیر جوڑ بوتگ کہ تاکہ بنی گالہ ءَ منی گالہ جوڑ بکاں۔ توشہ خان ءِ دگہ اسکینڈلے دیما اتکگ، عمران خان ءَ سئے گھڑیال بہا کتگ اَنت۔ ہندوستان ءَ بشی ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ، چار تبک ءِ ماڑی کپتگ، اشی سبب ءَ 19 مردم بیران بوتگ اَنت۔ ممبئی ءَ یکشلیں ہورانی سبب ءَ ماڑی کپتگ ءُ بازیں مردم چیر ترتگ اَنت۔ 14 مردم زندگ ءَ کشگ بوتگ ءُ 19 مردمانی لاش کشگ بوتگ اَنت۔ بیران بوتگینانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔